ویو پا نواقی زدر ایمان کے سرے تحکیم القوانین الوضعیہ دا یو پا قوان دا پا یو پا دا کے دا انسان نا ایمان پا دے بانی زیوز خلق دیر ظلمون پا دے وقت کئی خبر بانی سوک زان نا پے کئی تو بھئی او شرعی صحیح مسئلہ وکی تا تا بدا خوارج نسبت دا اللہ بندہ دا خو ایمان دے دین دے قرآن دے دے خو سمزان پوئے کا اسی کتر سکار کے کنا چے یو سکھ سم خبر ہم کیو تی پا غلط بانے آرے او نو متقریر خوارج شیخ الاسلام ابن قیم ناشنا خبر کی دیر ناشنا اگوئی چے زنی خلق دے سیری چی سوک پا قرآن و حدیث پیسا لکی کا اور سم پا قرآن و حدیث پیسا روانین خلق گتا خواری دے دائی دا خارجی نوم چی او کنا دائی مکی شیخ الاسلام ابن تیمیہ تمویلے دائی ابن قیم تمویلے دائی ابن شیخ محمد ابن عبدالوحاب نجدی اغتے ہوئے اگوئی ومن العجائب انہم قالوا لمن قد دان بالآثار والقرآن دیر دا تعجب خبر چدا مفتدعین دا ظالمان وی اگا چاہتا چی سوک پا آثار و قرآن باندے روانی سو توی چی انتم بزا مثل الخوارج انہم اخذوا الظواہر محتدو لمعانی دا ظالمان دسی خلوکو توی دا اہل دا وی خوارج دی وی چی سوک پا قرآن حدیث پسی روانی نو دا ظالمانو لنم کی دی دا خوارج چی دا مخوارج دی بیوی شیخ فانظر الی ھذا البحث ھذا وصفهم نسبوا الیہ شیعۃ الایمان وی اگورا دے بدنامی چکم دے ایمان ڈلاوا کنا مومنانو ڈلاوا حقیقتے دے خوارجو نم کی فرمانی دوسری بدنام دے کی کو دل ظالم چی دے ایمان والا ڈالا چی دنو تاغیتا خوارجوے بیوئی سلو على سنن الرسول وزربه سیفین سیف ید و سیف لسانی سوچی دا محمد رسول اللہ پا سنت وی روان دی کا دی ظالمانو پس دو توری رئیستی یو دا جبی توری دا چی دی تخوارج وی کلاوتا ناسی بی وی کلاوتا رافیزی وی کلاوتا یو ٹکے کلاوتا بلگی یوی دا جبی تر تورا پسی رئیستنی دا او بلے پسی دا بلے تورا رئیستنی بیوی فالبحتو عندکم او رخیصن سعرہو حسوان بلا کیلن ولا میزانی ووا دا درو دا بدنامی ووا بی طولی ووا بی پیمانی ووا چی سر زان پا خبر پوی اگوال ضروری دا مسئلہ دا سیر زمان پا علم کی پدی کرا مسلمانان اختلاف نشتا دا خو یو اجماعی علامہ عبدالسلام رحمت اللہ علی دا تفسیر احسن الکلام سلورم جز کی دی آت نروس تیلی کی چھتے سی قانون چھتے قرآن و حدیث خلاف قانونی او آغت سوک دا قرآن و حدیث پزیبانی کی دی او پا آغیبانی پی سلے کی دی با انسان کافر کی گی دا قانون او دے ابن کثیر دا عبارت دا پختو پلحاظ سے رانقل کہے نو مل لم یحکم دے کے دس ایمانہ دا کنا چی سوک پیسلے نکی دا اللہ پا کتاب چل را لے گرے نو دا کامل گر دیتا کپر اصغر مانا مکو مبتدا و خبر ماری پر ہوئی دا اللہ دا قانون پزے بانے بل قانون بانے پیسلے کے لکی یہود و نصارا و بچے کولی قانون دا اللہ سو چا بزینا وکلن دا قانون دا و دا اللہ قانون چی دا رجم کول غواری اگر دا دی پزی بل قانون جو نو پولائی که همول کار دی